السلام علیکم منی بلوچ قوم، منی بلوچ راجاں، چون شما؟ وش شر ماشاءاللہ۔ اے شمارا خبر کپتی چیاں؟ ضرور شمارا خبریں چیاں۔ اے ماتا بنائینتا پایا، ماشاءاللہ زبردست۔ ماتے دستے پایا ماشاءاللہ زبردستاں، باز وشاں ماشاءاللہ۔ اگر شمارا ریسپی لوٹی، شما منا بگوشتاں، من ضرور شیئر کناں اے ریسپی ءَ۔ گوارا و سجین چہ ساری ءَ نلی والا زو، گوشی منا اے دوست بی نلی پوریں گودا یا ماشاءاللہ۔ مما زیرانی تو پہلا ورئی۔ او؟ او، ہمیشکا من پہلا زرتا۔ چالاکی کنگے ہاں منی گورا۔ او۔ اے نگن ءَ پچار نگن ورگ ءَ۔ اے منی نشار ءَ نگن پکگاں، گرمی گرمی نگناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے منی ماتا، اے منی واسطہ اے پلیٹاں مان کتگاں۔ پایا یاں۔ چکانی پیما ورگ ءَ پچارے۔ چک نہ وراں، ہمے نمونہ ورگ ءَ نگنے زرتگاں، پنڈتگاں۔ کئے کئے انچو وا منا بگوشی۔ اے برات ءِ پلیٹے۔ اے دومی برات ءِ پلیٹے۔ اے پایا ءِ اڈا وت پلیٹاں مان نہ کن، کلی گودا مودا زیری نندی وا۔ نی مرچی ورگ ما وارتا، نی ما شمارا براں مرچی یک سرپرائز جاگہ یا جو بہت اسپیشل ہے، ماشاءاللہ باز اسپیشل جاگہ ہے، جو مئے بلوچانی گیں زیادہ تر اودا بلوچ رواں، سندھی رواں زیادہ تر، اودا دنیا ہر چیز ملی۔ اے بلوچی مارکیٹ ہے، بالکل آپ شمارا کسی بھی بلوچی چیز گرگی ہیں، کچھ بھی لوٹی، شمارا اے مارکیٹ ملی، امام بخش مارکیٹ ہے۔ لالا، تئی دکان نام چی ہے؟ شمس جنرل بیوٹی اسٹور۔ ٹائمنگز چی ہے شمے؟ صبح باجی 8 بجے چہ شپ 9 بجے۔ شپ 9 بجے تک۔ اور چھٹی چی ہے روچے؟ چھٹی باجی سنڈے روچ۔ سنڈے روچا۔ دکان دو چیز مانے ماشاءاللہ۔ الحمدللہ باجی، کاسمیٹک آئٹم، جنرل آئٹم بیتا، پرفیوم وغیرہ بیتا، عطر بیتا، جیولری وغیرہ سب چیز انشاءاللہ تعالیٰ الحمدللہ۔ اور صحیح داما؟ انشاءاللہ الحمدللہ، پورے مارکیٹ ءِ گارنٹی باجی۔ انشاءاللہ۔ ادا بیائیتا، اے لالا اشتاتا، اے لالا بھی نبی، اے کیوٹ ہے ماشاءاللہ، اے برات ہم دیں۔ درو چیز ملی ماشاءاللہ، پرس بھی ملی، میک اپ ملی، پرفیوم ملی، درو چیز ماشاءاللہ۔ امام بخش مارکیٹ ہے، ملیر ءِ توکا ہے ماشاءاللہ۔ چار شاپ ہیں، ایک بوٹے مارکیٹ ہے، دو جاتے ہیں۔ چار شاپ ہیں؟ جی۔ دو، چارے ہم دیں؟ جی بھائی۔ ماشاءاللہ۔ نی کستریں گوار گرگ ءَ چارا چیز زیری۔ کندے باجی، چیز زیر گئے؟ آئی برو پاؤڈر وغیرہ ہیں۔ ایشی کرا میک اپ صحیح ہے ماشاءاللہ، اور پرائس بھی بیسٹ ہے۔ کلر بھی زیرگا ہیں، ہمیں دکانا کلر بھی ہستے ماشاءاللہ، ماتے واسطہ کلر زیرگا ہیں۔ تو چے گرگا ہے؟ مردم پیش اے تزکانی آئی لائٹر گرگا ہے، من شیرا گیت۔ اے فہد لالہ کرا پرفیوم بھی ماشاءاللہ شریں شریں نا، زبردست پرفیوم ہے اور بخور بھی ہستے اور پرائس بیسٹ ہے۔ شو یقین ہانے تا زبردست ہے۔ اے پرفیوم من شر لگ گئے۔ چارا مات بھی چارا گئے، مات پسند بھی نہ بھی۔ شا چنچکا کرا گئے؟ 850، 700 لگائیں۔ 850، 700۔ او دے گے، اے درم اے گے۔ اے جو ابھی ایسی بجی۔ ہاں۔ اور اے معصوم پنک ہے۔ اے اود بید ہے۔ ماشاءاللہ۔ 750 دے گئے۔ ہستے پرائس 1000 ہے، لیکن ڈسکاؤنٹ داں۔ اے ماشاءاللہ بلوچی جیگ بنداں۔ زبردست۔ اے چنچکے گے لالا؟ ایشانی منی گور 500، 400 میں سے لگے نا۔ اینڈ ایشی 700، 600 لگے نا، سب سے۔ ڈسکاؤنٹ اچھی؟ ڈسکاؤنٹ ایک مور جی ہم۔ زبردست رنگ ماشاءاللہ۔ 250 یا 350 یا دے گئے تو۔ اگہ یکو دستی و کسان ایتا لنکوکی، کسان یکو پٹگیں وتی بستا۔ من رنگ زرتا ایشی من دستا۔ من گتا بھی دستا بھی کتا یک پاری یک۔ اے گڑاکو ہمدا ملا ماشاءاللہ۔ اپی منی خیالا تئی دپ آپ دے گیا۔ اے گڑاکو تو امروچ ہمدا نشتگے؟ تو ہمدا امروچ؟ اے لالا ایں امروچ ہمدا نشتا، امام بخش مارکیٹ ءَ۔ صحیح ہے، چنچکا کڑاک بون دے گے؟ 100 والا بھی، 200 والا بھی ہے۔ 100 والا، 200 والا۔ اور اے باکسانی توکا ایرا، اگر باکس زیر، باکس چنچکا دے گے؟ 100 والا۔ 100 والا ہے۔ بلوچی چلیم ما۔ لالا تئی ٹائمنگز چی آں؟ 9 بجے کائیں، تقریباً 4 بجے تک ہم دے۔ 9 بجے ہم دے ہاں۔ اے سرکیل ہے ماشاءاللہ۔ بلوچی رو سرکیل بھی گوشن، ٹوپی گوشن ماشاءاللہ۔ اے چکانی لیبوکا ماشاءاللہ کسانیں کسانیں۔ منی برازک وانگا کسانیں نکے ادا اتکگا، ایشی بازیں چیزے گتگا۔ ماشاءاللہ۔ مارکیٹ ویوز ہے ماشاءاللہ۔ مردینی دکانی، گدانی۔ چپل دکان ہے، من چاراں، منی پاد چپل ملی۔ السلام علیکم لالا، چون ئے؟ ٹائمنگ چی تئی دکانی؟ او۔ 11 بجے صبح اور چکے بند کا؟ 8:30۔ شی دکان چپل وشا، منا با دوست بیگا۔ خوبصورت لگا ہے۔ ماتا بھی جوڑی چپل چست کتا۔ جالے چارا پسند کایا نہیں آیا، ایر کو۔ من نہ لگی ماتا دوست بیا۔ وشاں چپلے وشاں۔ ماتے واسطہ اے چپل ما پسند کتگا، چیا کہ کمفرٹ ہم بی۔ لالا چنچکے گا آخری؟ 700 روپیہ ڈسکاؤنٹ ءَ چہ رند۔ انگا ڈسکاؤنٹ نہ دیے؟ اے آفتاب گارمنٹس، اے بھی ہم۔ السلام علیکم۔ لالا چون ئے؟ تئی کرا درو چکی گدا؟ درو استا۔ تئی ٹائمنگز چی ہیں ادا؟ 9 بج تک، شپے 9 بج تک، ہاں؟ اوکے۔ ایشانی پرائس چی ہیں؟ الگ الگ ریٹ ہیں ایشانی۔ الگ الگ ریٹ ہیں؟ ایشی ریٹ چی ہے، ایشی ہے؟ یہ 600 والے۔ 600 ہے؟ چنچو سالے گے؟ یہ 2.5 سال۔ 2.5 سال ہے۔ اور ایشی کشے؟ یہ جنکی 5-6 سال ہے۔ ایشی؟ یہ 5 سال ہے۔ 5 سال ہے۔ ایشی چنچو کے گے؟ 1500 ہے۔ اور یہ چنچو کے گے؟ یہ کشے کوٹ والا؟ او۔ یہ 750۔ 750۔ اے ادا بیائے تا ماشاءاللہ، ادا مارکیٹ ہے بلوچانی، مئے بلوچانی مارکیٹ ہے، چھپا ہوا مارکیٹ ہے، جو کم جگہاں، کم مردماں خبراں۔ اے امام بخش مارکیٹ، اے گنا اور گانچی مارکیٹ، ایشی تو درو بلوچی ڈریساں اور ادے جو سیلرز ہستاں آ بلوچاں اور پرائس بھی بیسٹ دیں درا۔ اے مارکیٹ ءِ خوبصورتی ایشی ہے ہاں۔ کہ ادا اگر دری مردم نشتگاں ہم کہ گنا بلوچی بے کنن۔ درو بلوچی زانا۔ درو بلوچی زانا۔ درو بلوچی زانا۔ اور شمارا باید ہے کہ وہدے ہرچ وہدے کایا تا ایشانی ہم اردو اور مکنے بلوچی اور بے۔ گوشکن تے لالا چی گوشگئے؟ لالا گوشی ادا درو بلوچی کنا۔ ادا ہما دکان بلوچ نیا ہما دکان والا ہما بھی بلوچی زانا۔ جی، انچو۔ ماشاءاللہ بیوٹیفل ورڈز ہیں اور مئے بلوچی زبانی خوبصورت ہے ماشاءاللہ۔ Thank you so much Lala. Thank you. چوڑیاں ماشاءاللہ، ہرچ نمونے چوڑیاں ماشاءاللہ۔ ہرچی ملی۔ یہ کتنے کا دے رہے ہیں؟ 550 کا، 500 کا دے دیں گے۔ 550 کا ایک؟ جی، جی۔ ہاں جی، چاہیے ہو تو مسئلہ نہیں ہے، خیال کر لیں گے۔ چنتا ختم ہو تو دو چار۔ آپ روز ادھر ہوتے ہو؟ روز ادھر ہی ہوتے ہیں۔ روز آرڈر کر دو، اچھا۔ مال ہمارا صاف ستھرا ہوتا ہے۔ اور یہ کتنے کا دے رہے ہیں؟ یہ 50 کا دے رہے ہیں، 40 میں دے دیتے ہیں۔ 50 کا ایک؟ 40 میں دے دیتے ہیں۔ اچھا۔ ماشاءاللہ، ایشا بچارے، شرکی شرکی چوزے ہیں، ماشاءاللہ، خوبصورت ہیں۔ اے لالا ہمدا نندی، اے لالا ہمدا ہیں۔ صحیح ہے۔ اے گوشت مارکیٹ ہے، ملیر گوشت مارکیٹ ہے۔ ہاں، اتکگیں سموسہ گرگا، ماشاءاللہ، بیسٹ سموسہ ہیں نا۔ ویڈیو چون شر لگے، شر نہ لگے، مارا ضرور بگوشے۔ Thank you so much. کسانی سموسہ ہیں۔